أتاسيكم مركز بحر المصحف جناب زوار مجاہد عباس بنگر صاحب اور ان کے بعد بہت ہی پیاری ذاکری مصحف کے حوالے سے شہنشاہ فضائل المصحف نفیس الذاکری جناب سید فرخ عباس آف راولپنڈی ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اکاسیکم مرکدر بحر المصحف جناب زوار مجاہد عباس کنگرسا اور ان کے بعد جناب سید فرخ عباس آف راولپنڈی ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اللهم صل على دست دعا برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا تتسکنہ ارزقا تاوان وتمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم یا کاشف القرب عن وجہ الحسین اکشف کر بھی بے حق اخیق الحسین علیہ الصلاة والسلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی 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 فی سبیل اللہ ایمان والے بآواز بلند صلوات تلاوت ماشاءاللہ تھوڑے نہ ہو ڈھیر سارے بچے ہو پر سمجھ کے نہیں واجب سمجھ کے صلوات تلاوت کرنا ساڈے چھویں امام فرمیندن جڑا بندہ ساڈے تے خلوص نیت نال درود پڑھے قبر دے عذاب تو بچ جائے گا صلوات اسے آواز نال پڑھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن تے لعنت ذکر پاک دی قبولیت واسطے صلوات سارے صاحبان چہلان ہاں سرداروں اجازت ہے ذکر پاک شروع کر دے گی ایک صلوات ایسی پڑھو پتہ لگے مجلس پاک ہو رہی ہے اچھی صلوات سارے سارے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ صلوات و سلام على اشرف الانبیاء والمرسلین صلوات
کوشش کرو متوتی صلوات پڑھ لیں دے وہ پڑھو صلوات سارے سارے سید سکلا ازادار ہوندے راسن لکھ دفعہ کھانو کریے کربل دی ابتدائے مجلس سے روین دی کڑی گالے تیرا جر نہیں بھی لکھ دفعہ میری نوکری ہے بہت سونے آنسو آ گئے جملہ مصائب دی تلاوت کرنے جڑے بندے بند سن کے نہیں رنے ابتدائے مجلس ہے تہاڈا بہ جانا عظیم عبادت ہے میں ویدا پیا چٹیاں داڑیاں والے بزرگ روندے بیٹھے کربلا دی جنگ جنگ نہیں ظلم آئی اس پہلے بندے تو آخری بندے تک بے واسا ہائے نکل سی شرط توجہ مٹی تے بہ کے رومن والے اتنی ترکھی جنگ آئی اذان تو شروع ہوئی سجدے تے موت واہ بھائی واہ تھوڑی ہائے قبول ہوئے تھوڑا جہا میں ایک آواز کھول دیا جائے مہربانی سے معمولی گیا مہربانی سے میں جملہ بدل کے آدھا ہوں اتنی ترکھی جنگ آئی پتر دی برچی تو شروع ہوئی بہن دے بول دے تے موت چلو جڑا بندہ دو جملے سن کے نہیں رننا اتنی ترکھی جنگ آئی کسے دی جوانی تو شروع ہوئی کسے دی ضعیفی تے موت سارا زخمی پیشانی زخمی ہونٹ زخمی اے رخسار زخمی جڑا بندہ ابتدائے مجلس سے جھولی پھیلائی بیٹھے زخمی متھا قبضہ تلوار تھے دس محرم دی گرے لے کہیں کہیں لے اوکھا متھا چاہ کے آدھا قبر ہوں دی اپنی اولاد کوئی نہ ایجاد برچی ماری صدقے صدقے ہاتھ ہے تے سینے تے نہیں آیا اس ماتمی دا نصیب ہے اونج تا نو لاکھ فوج اکٹھی تھئی ہے سات قاتل صاحب کتاب ہے سے لکھیں جن آکھے سا حسین نو مارنے پہلا قاتل آیا تلوار چاہی اتھے آیا جتھا اکبر دی موت دا مکھ ہویا بیٹھا
ہر بندے تک میری آواز جا رہی ہے سر تو لے کے نہ پیراں تک ویکھ کے آدھے کتھے مارا ان دی کوئی جا خالی میں صدقی ہوں بس دل نرم ہوئے تو میں بہن تھوڑے حوالے کر دے ماں قاتل آندے رہے بلدے رہے انہا کے ساڑے کو حسین نہ مری سی کون مارے حسین نو انہا کے او سامنے صحرا وچ کوئی مسلمان نہیں غیر مسلمان نہیں اندھے کو لویندے انہوں زرد اللہ دلالہ چو حسین نو مرے سی اے سارے جرنیل تو رہے چاچا نصرانی دے کولا کے نو چگر دو حلقہ بنایا نہیں اے جملہ ویکھن نال تعلق رکھ دے انہا حلقہ بڑا کے نا یک زبان ہو کیا کہ او نصرانی سر چاہ کیا دے کیا دے مسلمان ہو واہ بھائی واہ ہون سوڑی ہائے کی تھی دے اے ادن او سامنے زخمی ڈٹھے ہی او جڑا زخمہ تو چور چورے بھائی نوید عباس جی اے ستر تے پتہ لگ سی مجلس سید کتھے بیٹھن اے پیادن او سامنے زخمی اونو مارنے اینی ویر کے پیادے اونو مارنے جن صبح تو لے کے اون تک تو سامارے ہیں کیوں مرین دے ادھر سوال نہ کر جتنا زار جتنی دولت جو منگے تنو مل سی انو پتہ ہی نہیں جو دنیا برباد ہو گئی اے تلوار چاہ کے ٹوریا قدم چندے رک دے وقت قدم چندے وقت رک دے اپنے آپ نو کہہ دے او مسلمان تو غیر مسلم اتنی آئے کرے نال اللہ مومن گواہ بن جاوے ہولے ہولے آدے سوچ کے مارے پتہ نہیں مری مڑا لگاؤں بھلا ہوئے جی کھڑی ہوں بھائی کر کے رو مڑا لے حصہ مل گیا عقیدت دا ایک آنسو ہی کافی مرنے علی تے علی دی اولاد دے متھے لگنے نوکر چنگا چاہی دے گستاخ نہیں حسین دے محبے میں توڑا مہمانا میں ویک ساں جڑا بندہ ایک ایک قدم کر رہا ہے نا جھولی بھار کے ویسی اینج ویک کے پیادے سوچ کے مارے پتہ نہیں مری مڑا لکھاؤنے اے تلوار چاہ کے ٹو رہے یا دکھان دے قرآن دے نگاہ پہ گئی ہے آلیہ سار دے قرآن رکھا ہے فضا کو لا کے آلیہ بچڑا رکھ قرآن لوٹ پہ گئی ہے ہون بھیرا نہیں بچدا اما کیوں ادھی پہلے مارنا لے مسلمان ہون مسلمان نہیں کوئی غیر مسلمان ہے اما پتہ ہی کون ہے بچڑا کوئی نصرانی نصرانی سدین دن نصرانی دا نام آیا جی میں کسے بے آس دی آس بحال ہو جان دیئے این جو ماں دے گل چبائی پا کے پیا دیا ماں جی نصرانی ہے نا وقت میرے بھیرانو نہیں مرین دا میرا پڑھنا سوکھا پڑھی آئے سوکھیا دیئے کیوں نہیں مرین دا دیئے کال دی گال لینا مباہلے جماعہ زہرہ دا حیاء آخری جملہ میں بالکل وین دے قریبا اما وانی دے راحت بو اما انو دے میں سلام بکھے میرے آلے پاسے جی اما جے تیرے سلام دا جواب دے وینا اما اندے تو پچھے کدے جا رہے ہیں آکھنا میں حسین نو مارنا اما ایو کو جا کے جنو مارن میں نے او دیا بہنا خیمے دے دار دے گار جڑے رو پہ جو منگو دعا شاللہ کسے شریف زادی نو غیر محرم نال بولڑا نہ پوے لب حل دن تے آواز نہیں نکل دا جرت کر کے پہ یدی فضا کر سلام بول متا تیرے بولن نال آلیا دا ویر بچدا پوے بڑی جرت کر کے پیا دیئے نصرانی میرا سلام کنا تے آواز آئی اینج کنڈ کر کے نا ادے ضعیفہ تیرا لے جا ڈسیندے جو تو بہن ڈکھی گئے آؤ بسم اللہ بابا بسم اللہ سلام بسم اللہ توجہ ہے میرے علیہ پاس بابا جی تشریف لے آئے نا میں انہ دی موجود دیئے چھے جملہ پڑھ دا وہ بھی دعا کرسن عزدار بھی دعا کرسن اینجی ویر کے پیدے ضعیفہ تیرا لے جا ڈسین دے بہن لکھی گیا تین جو میرے نال کام ہا آپ کیوں آئیے کسے مرد نو بھیجیا جیڑا سچی بطول نو مگان دے بنایا اولے اولے آدھیے نہ روا ساڑا مرد رہا جو کوئی اکبر نو برچی
آسم دی لاش تے گھوڑے ایک پو بچ گگڑا دے نہ مارو میری بہن رول گئی ہیں کدے پیا بہن او سامنے زخمی نو مارن تو سانچو کر گئے ہو آخر ماہ آئی میری سین وین کر کے پی دیے تو نہ مار میں ہونے پہ آدی ہاں جیڈا زخمی ہے نہ لازے بعد آپ مر گئے مرندا کیوں ہے زرد اللہ دلال جن مارن میں نا وہ بہن خیمے دے در تے یاد کی پانچ یا سات منٹ دی بقایا نوکری بہنا دا نام آیا فرق شاہ جی اکھاں بند کیتیاں سی منہ تے ماتم کر کے دے ایڈا غریب ہے بہنا نال اولے اولے آدھی کلیاں بہنا نہیں چار سال صدقے مالک بابا جی دے مزید درجات بلند کرنا حصہ مل گیا ایڈا غریب ہے اگو میری سین پیچھو نسرانی بچڑا ہے تو کوئی بڑا چنگا ہے اما میں تینوں آخیا نہیں نہ میرے سی اما ہوں پک لگ گئی کیوں مرد زار دولت دلال چادی اجڑ گئی ہاں تو میں علی دی تھی اما نے آخ کلا اتنا ہی کھلو گئے کائنات دے مشکل کشا دی تھی اتھے آئی جتنا چم ویٹ مستور آئی چم ویٹ مستور دے سامنے ہاتھ بن کے پیا دیے زہرا دیا نواں دھیاں کر بلا دے ٹبیاں تے لٹ پے گئی میں بھرا بچاونے اپنے زیور لے آؤ کوئی ہتھاں دے زیور کوئی گل دے زیور کوئی تو نکی اولاد والے بیٹھے چون سالاں دی بچی ہے کنا چو در لاندی ہے لاندے نہیں ادی اما میرے بھی در لہا کیویں میرا بابا بچ پوے ہاتھ چھوڑو جی جوری بڑا ایک بین سنا وا زیورات کی گٹھ بنائی ادی اما اے زیورات لے جا اما ہوں کھون تو غریب ہوں مارے میری سین زیورات چا کے تری نسرانی دے کول آ کے پی نسرانی زیورات لے ہون تو غریب انہوں نہ مار انج ویک کے پیا دے ضعیفا تیندے زیور لے آئیے مٹی چبائے کے رون والے تڑپ کے پیا دیے نلواں مسلمان دھیان لٹ لو ان رہا کوئی نہیں آدھے ضعیفا میں نہیں گنتا جگر سوار زندگی کا پتا نہیں پیچھا والا نسرانی زیورات لے اے جنت رسید اللہ گواہ جنت دا نام آیا دے جنت لے تھڑے نیل کوئی زہرا دیا دیل او سلیا دیے نروا جیڑی قرآن چائی کھلوتی زہرا دی دیے جن وال کھلے ہوئے وین کر کے پیا دیے میرے مکے ہوئے ویر رل کچھ نایا عبادت قبول فرما.